صحیح صحیح بنین۔ ساری ابھی تو منی سنٹے کپے برت۔ ہمے مصیبتی ہیں۔ من جب تک کپے نہ برے شمارا آرام نہ۔ شابا شابا دستا لے۔ کی کنگے میں دپا ما کنگے میں گجانے میں بے میرے۔ نہ چارے گج کجا رہو گے بس۔ لگا شگا شما۔ پدا یار تو وہ نہ سمجھے یار۔ دراصل ما چم کٹے نا۔ بس ہمے اجاما کائیں تئی کرا۔ دستلین، دستلین۔ مجید۔ ہلو، ہاں مجید۔ ہما تو بیا، پدا اتکا تئی لوگے توکا۔ پدا اتکا منی لوگے توکا؟ ہاں، ما گتا۔ لوگے توکا، منی لوگے توکا؟ ہاں، تئی لوگے توکا، ما لوگ کڑی کتا۔ شما لوگ کڑی کتا نا، شر کتا، ما پیدا کشی روگا من۔ مرچی منا کپتا، اشیا کپتا۔ جلدی بیا، ما لوگے توکا استاد کو۔ بس، بس تو ڈنڈا، پستول، مستول تیار کا، ما پیدا کا۔ شے میل مرچی شے موت منی بدنامی شے میل۔ ما پیدا کا، پیدا کا۔ میل تو میل تی بس۔ گیٹا کڑی کا، گیٹا کڑی کا تو۔ تو گیٹا کڑی کا، گیٹا۔ ما پیدا کا۔ مرچی شمارا خبر پڑی میتگ والیاں کہ رفیق کے لوگے پترگے سزا چیئے۔ انی رفیق کیت شمارا خبر پڑی۔ شما مجمع بنینتا نا، ادا ہون رچی ہون۔ ہفتگے بھی رفیق کے لوگا پتری در کے ڈنا۔ شمارا گشتگی بگرے، شما گشے مارا کار نے۔ مرچی من گتا پیش دارتا۔ لوگے توکا گیٹ ما کڑی کتا۔ انی رفیق کے آئے گے دیری ہے۔ مرچی شے ما کشی۔ مرچی شے لاش رودا چے، لاش رفیق کے لوگا چے۔ شما بچارے منڈی چما۔ اے کئے اڑے صوبے سرا سجے ملک ءِ سر زرتگ کوکارے کتا، مئے واب ما بشک خراب کتا۔ ہاں، اڑے حبیب اللہ، چیے شور شراب رش چیے؟ نا، چی خبر ہے بھائی، ایشی شروع کنگے ہمدا، مارا خبر نیست لالا۔ ترا ہچ خبر نہیں، کل نشے تماشا چکے بولڑی میں ڈگ ڈگی والے نہیں پیوں گا۔ ہچ خبر نہیں۔ ہاں با، اے چیے؟ تو بس کا واحد؟ ارے منا چیا کار نے؟ مئے واب خراب دے، سجے شما ٹکٹر لینے، صوبہ ما آرام کرے، شما کوکار سلواتا۔ جنگا پیدا کے وشی۔ جذباتی ہو تو یار۔ جذباتی بنانا۔ ہما ٹائم شما واب آتے جو رفیق کے لوگ ہفتگی پترتا دنا درت کا۔ اے کئے زنا ہفتگی پترتا درت کا کئے؟ کسی بھی انی رفیق کے لاش ہی ڈنا کشی تو گندے گی۔ شکارا چار یار، شما ہبر مبر نہ کنے، میتگ یکی بھی ہبر نہ کا مرچی دا۔ اللہ خیر، تو انو بالکل جذباتی ہے وہ یار۔ مرچی جذباتی استو ما، کسی بھی استی ہمدا ہوشت انی رفیق کے یہ لاشا کشی طرح پیش داری نہیں۔ ما بھی چارے چے بھی۔ آؤ تو ہوشت دا۔ اوشتاتی ما۔ ارے ہمدا اوشتے چارے چے بھی۔ چے زام جا رفیق چارا۔ ہاں مجید۔ ارے مام تو اتکے مگر لوگت کا بستہ کڑی کتا۔ گیٹ تو کڑی کتا؟ آؤ۔ یہ چی اوشتاتگئی؟ یہ اوشتاتگا۔ اسی چرا رفیق چے تیری جا۔ چے تیری جا مرچی؟ ہفتگی بھی مشی پشتے۔ منی واب حرام، چین حرام، منی لوگا پتری۔ پتہ ہے واحد بھی اتنا شنی واب تو خراب کتا۔ منی جو واب خراب ہے، شمارا احساس نہیں؟ مرچی مشی کشاں، لاشے چے ڈنا کرا بیچارے کہ منی لوگ کسی پتری چے انجام بھی۔ کسی اگر رواداری برو توار کنے کسی ابھی۔ تو دے ٹیٹیا دے، ٹیٹیا دے۔ ٹیٹیا دے۔ دیما بیا، دیما بیا، دیما بیا۔ گڑا پچکا، گڑا پچکا۔ میا ماشا دیما بیا، من چیز منی سرا۔ ہون سوارے ہون۔ اچھی دا بک بک کانا۔ سائے گلی یہ بجا۔ تو بے فکر بھی پرو۔ اللہ خیر بکا مرچی بھائی۔ یار اگر کسی سیاد وارث ہے بھائی، ہمت بکا برو بیاری تے یار، رفیقہ بدار تا۔ اشکا دا اون ریزی بیتے یار۔ مرچی سے لاش در کے۔ یا اللہ خیر۔ یہ تو کا کشت کشارے یار۔ گولی اللہ گئے وا۔ اللہ خیر بکا۔ ایا گولی پہ گولی رفیق مرچی نہ بچی ہے۔ اب تچگا بیتا بریجے پشتا رفیق دو پیر کو ٹانگے سرا۔ یک ٹانگے وا لگی لنگ بیت۔ مرچی نہ بچی ہے۔ پدا چارانی کایا صبر۔ اڑے میتگ والے یار، برو یار، ایمبولینس بیارتا یار، شو کشتو ظالما یار۔ برے کئی چوکے یار، شے جند پند کو، کل شما استاد کے تماشا چارگا تا یار، برو ایمبولینس بیارتا نا یار۔ اے چے تماشا لگیتا؟ اے وہ ظالما، اشاں ہچ احساس نے۔ دو گولی پادا لگیتی دو۔ کباٹ چیرا پترتا۔ نہ بچی، نہ بچی مجید۔ پشتا ہٹ، پشتا ہٹ۔ اللہ۔ پشتا ہٹ۔ دیما میں مرچی، دیما میں۔ چتی، چتی۔ کباٹ چیرا پترتا۔ میلی مرچی بجنی کشی کرنا۔ کشا مرچی من، مرچی سب زدے۔ شیا وجہ چی مدام منی نہ منی لوگی ہے جنگے۔ شمئی چینا رام کتا۔ بجنی مرچی کشی کرنا لاشا پیشدار سجے نا۔ کسی برا ایمبولینس بیاری بس۔ کیا کشت بھائی؟ ابے، ابے، تچگئی۔ فریج چیرا رو۔ ابے، دبتی گولی ہے۔ او ہو ہو ہو۔ وارا پکو۔ ہاں، پلنگی چیرا رو بے۔ ہاں، دبتی ڈنڈے۔ اللہ، اللہ۔ کشت بھائی رفیق کا واقعی۔ تی زبان پورا کو۔ شما باز شورے آتے نا، رفیق چونے تیرے جا۔ ہاں، رفیق کا تیرے جا۔ بیاری، بیاری، مام، بیاری۔ بیاری، بیار، شاہ، بیار جلدی۔ بیاری۔ چک، چک۔ پشتا بیتا، پشتا بیتا۔ پشتا ہٹے۔ مردہ بھی گرانے۔ دستی، دستی۔ پورا پنچ گولی ما جتا۔ ارے عمران، اے وہ مشکے شیا گونے وا۔ تو چے گوشتا؟ زانا ما ترا گرگ کت نہ کنا؟ ہاں؟ اگر مرتے نا منی دستا۔ مجید پورا ہفتگے بھی لین رواں، اے پترے منی لوگا۔ سجے تی لوگا سامان وارتگا لاپائی بجا چو گشتا۔ انی شی نا مرتے بے پالٹو۔ دگری لوگا پا پترتے تو بچے تکا تو منی لوگا پترتے کے۔ مجید لین رواں، اے پترے منی لوگا۔ گدا ہوتی سنٹا۔ درا چیزاں وا۔ ارے سے گولی ختم بیتا نا تک دگی ماں دپتگا۔ سہ جوڑی گد منی کاٹن چہ ٹونگ کتا، مچی ترا ما ٹونگ کو۔ کسی استے چہ روادار بیتے۔ برو نڑے، برو نو، چلو برو نو، برو نو، برو، برو، برو۔ ہاں، مشکے آرتا بے پولے میں واب ماب خراب کتا نہ گوڑے وانگڑا۔ کتا چہ بچارا پری چہ چرا پتر گئے۔ ما جا پادا دو گولی ڈا، ڈا۔ پدا ترا کپاٹے چرا رو گئے۔ او تو چی ما گیٹ ما ڈنا کشت۔ صحیح کتے تو کشتے۔ اے گندگی نا میتا گورا تماشا چارے گیا نا۔ تو چے گوشت تو تچے؟ تو منا چی تیز نہ تچے؟ تو منا چی تیز نہ تچے؟ ہاں، دیستے تی انجام۔ برے، شاودا دور دے سماتے سرا۔ منولا مانی کنے۔ برے۔ برے۔ نہ بچے تو، بدلا موتی گتا۔ ہما ٹیما تو آگا واب نہ بیتگے، جو رفیق کے لوگا ہفتگی بھی درتا، پترتا تو کا۔ ہاں؟ یار رفیق کے لوگا پترتا، رفیق کے لوگا پتر گئے ہفتگی بھی۔ مرچی دا خون خرابا بھی، شما درو میتگ والا گندے تا۔ خاموش۔ اڑے راہ دیتا۔ تنے کہ شما بھی کم خوف زدہ ہوئے نا۔ اور ریکارڈنگ کیوں؟ مرچی دا لاش در کے لاش۔ بیا ریکارڈنگ کیوں؟ ادھر سے، ادھر سے۔ السلام علیکم پلیں دوستاں، مرچی منا یک وشیں حالے گونے، خاص کر وتی بلوچی مات گوارانی واسطہ۔ گلدوزی آزاد تربت وڑ وڑیں دوچ شمارا اودا دست کپی۔ جی ہاؤ، گلدوزی آزاد یوٹیوب چینل ءِ لنک ڈسکرپشن ءِ توکا ما شیئر کتگے۔ اگاں شما کانٹیکٹ کنگ لوٹ اتاں، امین کریم، دلجان کریم، ہم شما ایون کانٹیکٹ کت کنتاں۔ اسکرین ءِ سرا داتگیں لمبر ءِ سرا واٹس ایپ لمبر بھی ہمیشے اور کانٹیکٹ لمبر بھی ہمیشے۔ بیال مکنے تربتا۔ گلدوزی، خاص کر گلدوزی آزاد، تربت۔